السلام علیکم گلیں گوشداروکاں، من شمارا یک رندے پدا وتی چینل چرے توار توکا وش اتک کناں و امید کناں کہ شما دعائیں وش جوڑ و سلامتیں و ما مدام اللہ تعالی ءَ ہمے دعایا کناں کہ شمارا اللہ تعالی وش جوڑ سلامت بکن۔ ما مرچی یک رندے پدا اتکاں وتی چینل چرے توار توکا و منی ویڈیو ءَ چارگا چہ ساری منی چینل ءَ سبسکرائب بکنیں و نوکیں ویڈیوانی چارگ واسطہ گھنٹی جنگا الما دلا مبریں۔ ما مرچی اتکاں وتی چینل توکا یک نوکیں موضوعے آرتا شمے دیما پیش کنگایاں کہ شما چہ دو پیسر اے موضوع ءِ باروا سرپد نہ بوتگیں۔ شما اے موضوع ءِ باروا سرپد نہ بوتگیں کہ اے موضوع کجام موضوع ایں، اے موضوع سرا چہ وڑ گپ جنگ بی۔ اے موضوع چو اے وڑا ایں کہ احساس نشونما پروگرام بلوچستان جاب 2022 ءِ نتیں پوسٹاں کہ آ زی پیری اناؤنس کتگ انت و آ پوسٹ ضلع واشک، ضلع آواران، ضلع کیچ ئیگ انت کہ آیانی مردم اے پوسٹانی توکا اپلائی کت کناں۔ و آ پوسٹ چو اے وڑا آیاں، شمارا پوسٹاں پیش داران کناں۔ اے پوسٹ احساس پوسٹاں 2022 ءَ چہ اناؤنس کنگ بوتگاں۔ اشانی ٹائٹل ڈیٹائل چو اے وڑا ایں، لوکیشن بلوچستان، پوسٹاں 13 جولائی 2022 ءَ یل دیگ بوتگاں و پوسٹانی آخری تاریخ یعنی کہ ڈیڈ لائن 18 جولائی 2022 ایں و آئی ءِ qualification requirement read below advertisement، ہما کہ ایڈورٹائزمنٹ داتا، ہما اشتہار داتا، ہما اشتہار توکا ہما پوسٹانی کوالیفیکیشن بھی واضح کتگے و اے پوسٹ شائع بوتگاں نیوز پیپر جنگ ءَ۔ و ویکینسی 10 آں، 10 چہ بلکیں زیادہ آں۔ و ڈپارٹمنٹ احساس نشونما پروگرام بلوچستان ایں۔ و نوں ما کاؤں کہ ایشی توکا دگہ چے چے دئیگیں۔ How to apply for the احساس نشونما پروگرام بلوچستان جاب 2022، یعنی کہ 2022 ءَ احساس نشونما تی پوسٹ یل داتگ انت، توکا اپلائی چون کنگ بی؟ اپلائی پروسیس چو اے وڑا ایں۔ نمبر 1 ءَ، the application procedure can be seen in the job notice. Job notice ءَ بچار کہ آیاں توکا چون اپلیکیشن اپلائی کت کن۔ آ وتی کینڈیڈیٹ وتی ڈاکومنٹساں و یک ہما فارم کہ جو ہمائی توکا وتی پوریں ریکوائرمنٹاں پر کن، ہما پوسٹانی فارم ایں، ہما فارماں بزوری و وتی فوٹواں بزوری و وتی ڈاکومنٹسانی سٹانی کاپی بکشی و شناسی کاپی بکشی و اشاں اٹیسٹ بکنائینی و آ ہما فارما کہ اٹیسٹ کایاں بذریعہ ٹی سی ایس راہ داں و بقایا کہ آئی ءَ انٹرویو واسطہ کالنگ کنگ بی، او کہ آودا رو ہر جاگہ بہ بی، ہمودا کہ انٹرویو جاگہ ٹیسٹ ءِ متعین کنگ بی، گڑا آئی ءَ را ٹی اے ڈی دئیگ نہ بی۔ آ اوٹ پہلا ٹیسٹ آئے گی، ٹیسٹ ءَ چہ بعد ہما کہ کینڈیڈیٹ ٹیسٹ ءَ پاس کناں، ٹیسٹ ءَ چہ بعد پدا آیانی انٹرویو گرگ بی۔ او نوں ادا بچاریں کہ ادا داتگے ایڈورٹائزمنٹ، you know, ادا ایڈورٹائزمنٹ آئی ءَ چارگ بی، ادا آئی ءَ اپلیکیشن فارم ڈاؤنلوڈ کنگ be, O on line apply, no method of online, on line apply ءِ ہچ طریقت نے، او web site link, know official web site, O on line ہچ طریقت نے، اے آئی ءِ ایڈورٹائزمنٹ ایں، امپلائمنٹ اپرچونیٹیز۔ ادا بچاریں کہ پوسٹ سیریل نمبر داتگ انت، پدا پوسٹ داتگ انت، پدا جینڈر، پدا کوالیفیکیشن، ایکسپیرینس۔ او سیریل نمبر 1 ڈسٹرکٹ کوآرڈینیٹر آ پوسٹ نامے، او جینڈر میل، یعنی کہ یک مردانی، آئی تعلیم قابلیت لوٹی، MA computer skill and having 5 year field supervision and staff management. یعنی کہ آئی تعلیم بہ بی ایم اے، کمپیوٹر آئی اسکل گون بہ بی، گوں 5 سال آئی فیلڈ ءَ یک سروس بہ بی مینجمنٹ توکا۔ او دومی نمبر ءَ ادا ایریں رجسٹریشن کمپیوٹر آفیسر فیمیل، فیمیلی پوسٹ ءَ آئی لوٹی ایم اے، بی اے، computer skill and having 3 year relevant field experience. آئی تعلیم بہ بی ایم اے، بی اے، کمپیوٹر سائنس اسکل گون بہ بیتے او آئی ءَ 3 سال سروس بہ بی۔ او سیمی نمبر ءَ ادا ایریں انتروپومیٹرکس اینتھروپومیٹرک نیوٹریشن آفیسر، آ یک فیمیلی پوسٹیں، آئی ءَ MA، BA، computer skill and having 3 years relevant field experience و 3 سال آئی ءَ را تجربہ گون بہ بی گون۔ چارمی نمبر ءَ ایریں female out research officer, female out research officer و پدا بھی فیمیلی پوسٹ، آئی ءَ MA، BA، computer skill and having 3 years relevant field experience and mobilization۔ پدا بھی آئی ءَ 3 سال تجربہ لوٹی و تعلیم آئی ءِ MA، BA بہ بی۔ پنچمی نمبر ءَ ایریں میل سپروائزر، میل، آ میلانی پوسٹ، آئی ءَ MA، BA و computer skill and having 3 years، اے بھی پدا ہمے وڑا ایں، آئی ءَ 3 سال ءِ پدا ہنر لوٹی۔ ششمی نمبر ءَ ایریں فوڈ اسٹوریج کراؤڈ۔ ہمے وڑا ششمی نمبر ءَ ایریں فوڈ اسٹوریج کراؤڈ کنٹرولر، ایشی بھی میل سیٹے و MA، BA، computer skill and having 3 years relevant experience logistic and crowd management۔ پدا بھی 3 سال ایکسپیرینس لوٹی و لوجسٹک اینڈ کراؤڈ مینجمنٹ توکا۔ و ہمے وڑا ہپتمی نمبر ءَ ڈاٹا آفیسر ڈسٹرکٹ لیول میل، اے BA، BSc with IT diploma. پدا بھی IT diploma ءَ لوٹگیں و 3 سال ءِ شریں تجربہ گون بہ بی گون۔ و اللہ شمارا نیکی بداں۔ ہشتمی نمبر ءَ ایریں مانیٹرنگ ایویلیوایشن آفیسر، اے بھی فیمیلانی واسطے، MA، BA، computer skill and having 3 years experience in field of reporting۔ ایشی ءَ ہمے وڑا پدا بھی 3 سال تجربہ لوٹی۔ و نمی نمبر ءَ ایریں ڈسٹرکٹ ایڈمین میل، MBA، MCom with at least 3 years relevant experience۔ پدا بھی اے میل ای سیٹے و ایشی ءَ پدا بھی ہمے وڑا 3 سال ءِ ریلیونٹ ایکسپیرینس لوٹی۔ ہمے وڑا ما شمارا اے چیز باروا سرپد کو۔ امید کناں شما منی نوکیں سرپدی واسطہ منی ویڈیواں سبسکرائب کنیں و گھنٹی بٹنا الما جنگا نہ بلیں۔ ما شمے کلانی منتواراں کہ شما منا سپورٹ کنگائیں و دیما برگائیں۔ شمے باز باز منتواراں، باز باز مہربانی، تھینک فل کہ شما منا، منی ویڈیو چارتاں و منا پسند کو۔